بچہ چھنا زیوان اس کیا کران تم سات اس کیا خوش گسان مٹھائی بوگراوان برفی بوگراوان چاکلیٹ بوگراوان دپان جی انسان کچھ مٹھائی بوگراوان کت پہ تو کیم چاکلیٹ بوگراوان ول بوانے اون اصلی مدا مقصد کیا جی دپان جی لدو لل موت لدو کتا ہے سمجھ وبنو لل خراب لدو گو جنو جنو مگر مرنے کے لیے یہ زاو یہ کیا کرنے زاو یہ زاو انسان سب بھاگ رہے چاکلیٹ سب بھاگ رہے مٹھائی لدو لل موت یہ زاو مرنے خاطر وبنو لل خراب یہ تو کنسٹرکشن جو کران یہ گس اگے دو ختم یہ خراب گسنے خاطر الا یا موت لم ار من کبوتن خبردار اے موت منا لوگ نہ کا چار چ سمکھن ورے کا چا انسان اس نو موت سمکھ اے موتا منا لوگ نہ کا چار چ سمکھن اتئی تو ما تہیف و ما تہابی اے ملک نے موتا یل سے یوان چک نہ چک سو دوستان مانان کیا چک کت سمجھی جو اتئی تو ما تہیف و ما تہابی نہ چک سو دوستان مانان نوشی سے ترس یوان یل ترس یا امس موتس تیلی کڑی ہن روح رسول رحمت علیہ الصلوۃ والسلام اس کے